السلام علیکم ناظرین، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ وت آ ڳئے ہیں اساں اپݨے ہی پراݨے چینل دے اتے، جیڑھے چینل دا ناں رکھیا ہویا ہاسے حاجی صاحب 507۔ تے ول ہوں چینل کوں آباد کریندے پئے ہیں، ویڈیو اتے آوسن ڈیلی انشاءاللہ۔ تے تساں سپورٹ کرݨی ہے نال دے نال۔ تہاݙی ہی سپورٹ دے نال تہاکوں پتہ ہے ساݙا کنٹینٹ بݨدے، ساݙی ویڈیو بݨدی ہے تہاݙے کمنٹ نال۔ میں کوئی پراݨا یوٹیوبر تے کائنی نا، میں نواں واں تے نویں یوٹیوبر واسطے ہی تساں کمنٹ کیتے کرو، اڳلی ویڈیو دے ٹاپک ݙسیا کرو کہ بھئی ساکوں فلاں قسم دی ویڈیو ݙکھا، ساکوں فلاں قسم دی ویڈیو بݨا کے ݙکھا۔ ول میں تہاݙے کمنٹ پڑھساں، کمنٹاں دے مطابق میں ول ویڈیو بݨیساں، کیونکہ نواں بندہ واں نا، کنٹینٹ میݙے کول کائنی فی الحال، ٹھیک ہے نا۔ تے کافی عرصہ چھٹی کیتی رہ ڳئے ہیں، معذرت کریندے ہیں سب کولوں پہلے۔ انشاءاللہ ہݨ ناغہ نہ تھیسی، کوئی چھٹی نہ تھیسی، ڈیلی ہی ویڈیو آندی رہسی۔ تساں سپورٹ کیتی رہوݨی ہے، ویڈیو ݙیوݨا میݙا کم ہے۔ تساں کمنٹ کیتی رہوݨا، ویڈیو بݨاوݨا میݙا کم ہے۔ کیمرہ میں آن کرݨے، کمنٹ تساں کرݨا۔ ویڈیو کوں لائک کرݨے، چینل کوں سبسکرائب کرݨے۔ تے تہاکوں ماحول ݙکھیندے ہیں، اتھوں دا مغرب the time ہے۔ میں تہاکوں ݙکھالی پیا، سمجھی سوچی پیا ہمی میں کہ میں تہاکوں نا سورج ݙکھیساں۔ اتھاں سورج پہاڑی ہے نا نال، پہاڑی دے وچ کیویں لکدے، اتھوں the review کیویں آندے، ویوز ہوندے، ریویو ہوندے، کیا بلا ہوندی، اللہ بہتر ڄاݨدے۔ ان پڑھ بندہ، میکوں سمجھ کوئی نہیں آندی پئی، ٹھیک ہے نا؟ میکوں پتہ کوئی نہیں لڳدا پیا، ریویو ہوندے یا ویو ہوندے۔ تے او میں سوچی پیا کہ تہاکوں ݙکھیساں، لیکن چھٹی لیٹ تھئی ہے، کم توں ہݨ آئے ہیں، دھانتی ٻیٹھا ہݨ تاں تہاݙے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی چہرہ میݙا۔ تے ہݨ ہی دھاں کے کم توں جیویں آیا، پہلے پہلے دھانتاں دھاں کری ٻاہر آیا واں۔ کیمرہ آن کیتے میں، سورج لک ڳیا ہوئے۔ تہاکوں ݙکھا ݙیواں بھلا اے پہاڑ جے نظر آون تاں۔ جی ویورز، اے پہاڑ ہن وے، کھمبے دے جیڑھے نال کھڑن نا، اے وݙے وݙے پہاڑ ہن۔ انہاں پہاڑاں دے ہی پروں سورج لہندے تے اتھاں وی آئی پی ویو نظردے، ٹھیک ہے نا؟ ریویو آندے وی آئی پی سورج دا۔ لیکن قسمت تہاݙی، شاید اڄ دی ویڈیو دے وچ تہاکوں میں سورج نہ ݙکھاوݨا ہوسمی، جے ݙکھاوݨا نصیب وچ ہوندا یا تہاݙی خواہش ہوندی تے شاید میں کیمرہ آن کر گھناں ہا، تہاکوں ݙکھا ہی ݙیواں ہا۔ خیر، انشاءاللہ اڳلی ویڈیو دے وچ تہاکوں سورج the view ݙکھیسوں۔ اتھائیں ٻہہ کریں، ٹھیک ہے نا؟ اے تہاکوں ویڈیو دا ماحول ݙکھا ݙیواں میں۔ اے بسترے لڳے پئن لیبر دے، لیبر دی انتظار ہے، ٻیٹھا کلہا دیا، سعودی دا مزرعہ اتھائیں کھجے ہن۔ اے سامݨے ݙیکھو، اے تہاکوں کپڑے نظر آندے پئن، اے کپڑے جیڑھے اے انہیں دے بݨاوݨ کیساں۔ اے جیڑھے ٻوہاریں کوں ٻدھیندے ہیں نا، اے ہنیں دے ٻوہاریاں واسطے کپڑے آئے پئن۔ تے کپڑے آئے پئن، لیبر دی انتظار ہے، لیبر جوں ہی آندی پئی ہے، ول تہاکوں اے کپڑے پویندے ودے تہاکوں ݙکھیسوں ماحول۔ تے ایݙو اے بسترے لیبر دے پہلے بݨے پئن، جے لیبر ویڈیو ݙیہدی پئی ہے، لیبر کوں میں ریکویسٹ کرنا کہ تساں جلدی آؤ ساݙی تے مزرعے تے سعودی دے تے۔ پکھی تہاکوں پتہ ٹکی ویندا نا پنڈ کوں۔ ول اڳوں اساں کیا وچیسوں؟ سعودی کیا وچیسی ولا سوق اچ؟ جے ݙیہدے پیو ویڈیو میݙی کوں تاں تساں فوراً پڄݨ لئی کرو، ٹھیک ہے؟ کوشش کرو ہݨ ہی ہݨ پڄ ونڄو۔ جے ہݨ نہیں پڄ سڳدے تے کل انشاءاللہ ضرور پڄݨا تساں، ٹھیک ہے ویورز؟ اپݨا لیبر، اچھا، لیبر اتھاں اساں اوکوں آہدے ہیں نا، جیڑھی پاکستان دے وچ ٹیم لڳی ہوندی ہے نا، اتھاں اوہ لیبر آہدے ہیں عربی دے وچ، ٹھیک ہے، عربی وچ لیبر ہی آہدن ٹیم کوں۔ ٹیم ہی ہک انگلش دا لفظ ہے، لیکن عربی دا لفظ جیڑھا لیبر ہے۔ لیبر انگلش وچ آ ویندے، شاید میݙے خیال وچ لکھیج ویندے، آ ویندے۔ تے کنفرم کائنی میکوں پورا پورا، اللہ بہتر ڄاݨدے۔ باقی ان پڑھ بندے ہیں، تھوڑی تھوڑی تعلیم ہی گھندا ودا میں، پڑھدا ودا واں۔ دعا کرو جو میݙی پڑھائی وی مکمل تھی ونڄے تے اے انہاں سارے پروٹوکول دی سمجھ آ ونڄے میکوں۔ ٹھیک ہے، تے اے ہݨ آیا ٻیٹھاں میں اپݨی بیٹھک دے اتے، بیٹھک ہے میݙی۔ تے اے کولر میں رکھی ٻیٹھاں پاݨی دا، ٹھڈا یخ پاݨی بھری ٻیٹھاں۔ اے گلاس بݨی پیا بوتل دا، بوتل کپی ہم، گلاس کائنا ہا۔ ہݨ آیا ہے تے حالی نویں نویں روٹین بݨیندا پیا ہیں تے ول سارا سامان جیڑھا ہوسی نا، او اتھیں اکٹھا کریسوں، مکمل کریسوں انشاءاللہ۔ کھاوݨ پیوݨ دا جیڑھا ہے نا، جیویں کہ ہݨ اے تاں پاݨی واسطے گلاس کائنی نا، بوتل کپی پئی ہے، اتھاں ایندا گلاس پورا کریسوں۔ ول ایویں ٻئے وی ہن چھوٹے موٹے تھاں برتن جیڑھے ہن، حالی گھٹ ہن، پورا کائنی۔ تے ݙیہاڑ ݙو دے بعد سعودی کوں ولا ریکویسٹ کریسوں کہ بھئی توں گھن ݙے ساکوں سامان۔ ول سعودی گھن آسی، انشاءاللہ سارا سامان پورا کریسوں۔ ولا تہاکوں ݙکھیسوں ویڈیو اڳلی پورے سامان دی، کہ اتھاں ہݨ سامان پورا تھی ڳئے یا کوئی نہ۔ تساں باقی کمنٹ وچ لازم میکوں ݙسیسو، اے جیڑھا میں گلاس بݨائی پیا واں، اے فائدے وچ ہے یا نقصان وچ ہے؟ پلاسٹک دے نا، یعنی کہ فائدے مند ہووے، کیونکہ پلاسٹک ہے بݨدے۔ ٹھیک ہے، تے اے چھوٹی جئی میں ویڈیو بݨائی ہے۔ ویوز آندن ساݙے چینل تے، ساݙی ویڈیو دے اتے ملین نہ آ ونڄن ولا، میکوں اے وی ݙر ہے۔ باقی اللہ پاک خیر کرے، خیر ہووے۔ تے سپورٹ کیتی رہ ونڄݨی ہے تساں میݙے نال نال۔ فیس بک پیج وی ہے میݙا، فیس بک پیج کوں فالو کریسو۔ انشاءاللہ نویاں نویاں ویڈیو کوشش کریساں تہاکوں میں ݙتی رہواں باقاعدہ۔ اے جیڑھی میں ویڈیو بݨائی ہے نا، اے ویڈیو میں بݨائی ہے جیویں کہ میں پچھوں اس روٹین بݨائی ہوندا ہاں نا اپݨے یوٹیوب چینل دے اتے، جتھاں وی ویندا نویں جاہ دے اتے ویڈیو بݨیندا واں، جتھاں وی ویندا کم دے اتے ویڈیو بݨیندا واں۔ پچھوں میݙے چینل تے ونڄ تے پوری فائل کوں چیک کرو نا، ٹوٹل میں اپݨے کماں دی ویڈیو ݙتی ٻیٹھا واں۔ جتھاں ڳیاں کم تے پہلے اتھائیں ویڈیو بݨائی ہم، ہوں کم دی ویڈیو بݨائی ہم۔ اتھاں وی میں آیا، خیر کم دی ویڈیو تاں نہیں بݨا سڳا، باقی اتھاں میں آیا ہݨ تہاکوں اتھوں دا ماحول دی ویڈیو میں ݙکھا ݙیواں اپݨے ناظرین کوں۔ تے باقی کم دی انشاءاللہ سویرے تہاکوں ول ویڈیو ݙکھیسوں جو کم میݙا کیا ہوندا اتھاں۔ ٹھیک ہے، جڑے رہوݨے میݙی ویڈیو دے نال نال، تے چینل کوں فالو کر گھنسو، گھنٹی دے بٹن کوں وی دبا کھڑیسو تاکہ میݙی اڳلی ویڈیو جیڑھی ویڈیو آوے نا، اوندی نوٹیفکیشن تہاݙے کولوں ٹائم بہ ٹائم پہنچ ونڄے۔ تے فی الحال ٹائم ٹیبل وی ویڈیو دا آؤٹ پٹ تھیا کھڑا ہے، ٹھیک ہے نا؟ اینکوں وی سدھا کرݨا ہے۔ اے میں ویڈیو بݨیندا پیا، بݨائی ٻیٹھا نا، اے میں اپلوڈ کریندا پیا ٹائم چیک کرݨ واسطے کہ کیڑھے ٹائم تے میری ویڈیو تے ویوز آندن۔ جے ایں ویڈیو تے ویوز آ ڳئے تاں ول پچھے اڳلی وی ہیں ٹائم تے ویڈیو پا ݙیسوں، نہ تے will time change کریسوں۔ مزید ترے چار ݙیہاڑاں لڳسن شاید میرے کوں، ایویں جیویں اندازہ لئی ٻیٹھا میں، کیونکہ ٹائم ٹیبل تہاکوں پتہ ہے آؤٹ پٹ تھی ونڄے نا ہک دفعہ، پچھے وݙا وقت لڳدے او ٹائم اپݨا سدھا کرݨ تے۔ خیر، تھی ویسی انشاءاللہ۔ تے اندھیرا تھیندا پئے، اتھائیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ ولا ملسوں اڳلی ویڈیو وچ، تب تک لیے اللہ حافظ۔ بس میں اڄ نویں جاہ تے آیا کھڑا، میں آکھے ویوراں کوں ݙکھا ݙیواں اتھوں دا پہلا پہلے یار ماحول پہلا پہلے۔ تے کمنٹ وچ میکوں ݙسیسو تہاکوں اتھوں دا اے ماحول کیویں لڳے۔ اے سامݨے جو تہاکوں ݙکھا ݙیواں نا، سورج لہندا پئے، اے پہاڑی ہے، پہاڑی تہاکوں ولا ݙکھا ݙیواں مزید زوم کر کے۔ اے ݙیکھو، اے سامݨے پہاڑ۔ چینل کوں فالو کر گھنسو، گھنٹی دے بٹن کوں وی دبا کھڑیسو تاکہ میری اڳلی ویڈیو جیڑھی ویڈیو آوے نا، اوندی نوٹیفکیشن تہاݙے کولوں ٹائم بہ ٹائم پہنچ ونڄے۔ تے فی الحال ٹائم ٹیبل وی ویڈیو the out پٹ تھیا کھڑا ہے، ٹھیک ہے نا؟ اینکوں وی سدھا کرݨا ہے۔ اے میں ویڈیو بݨیندا پیا، بݨائی ٻیٹھا نا، اے میں اپلوڈ کریندا پیا ٹائم چیک کرݨ واسطے کہ کیڑھے ٹائم تے میری ویڈیو تے ویوز آندن۔ جے ایں ویڈیو تے ویوز آ ڳئے تاں ول پچھے اڳلی وی ہیں ٹائم تے ویڈیو پا ݙیسوں، نہ تے will time change کریسوں۔ مزید ترے چار ݙیہاڑاں لڳسن شاید میرے کوں، ایویں جیویں اندازہ لئی ٻیٹھا میں، کیونکہ ٹائم ٹیبل تہاکوں پتہ ہے آؤٹ پٹ تھی ونڄے نا ہک دفعہ، پچھے وݙا وقت لڳدے او ٹائم اپݨا سدھا کرݨ تے۔ خیر، تھی ویسی انشاءاللہ۔ تے اندھیرا تھیندا پئے اینڈ، ولا ملسوں اڳلی ویڈیو وچ، تب تک لیے اللہ حافظ۔